وحليلي وحرف كعك غتر عك تار قطي ورجال ويلي مركاش يكذو أن نقول عدو لي وحنا نقول عيننا روح وليبا إذا شاء الله يقدبا روح ليا ريرك يجي إن عشري روني يقول رهدا سياسو كلو دعيست مريم مرسل الله حلي واك السلامة ولا شغالة سومالي روح يقول شعشا هيسا على عرق بغك حسايا دادك واحد خنتي أن آدو لي يابا أفرتها بي نمو حل اللي قدن بي إسماء الدنيا هو إلهي وسودكو هيسا على عرق أما بوهانة نقيسين هاي دقيستا إلا قاضية عديقان كويا هشا يو دقيستا يو دقيستا سمع ولي دون دون يبعد دون بلو جرى ما أنت يا بين فحرين نقطتي مرسل هيستو كوكر حو الدنيا دكوكا لكن isagay ku haan ku noqotay oo reerkiisii ba burburisay ruuxdayda iyo maanka u maroni ka raystay kuma rabe hay rafin ruuxdayda iyo maanka u maroni ka raystay kuma rabe hay rafin heesti waxay saameysay qoyskiisii gaarka ahaa qoyskiisii gaarka ahaa ayay burburisay ha sidee u burburisay ilaahay nin carab badan yaanu ciriifka ku surin midan caashaq kugu noqon yaanu caraf ba ku geyn noloshaadu caar caar yay ciriif xumaan noqon midan caashaq kugu noqon yaanu caraf ba ku geyn noloshaadu caar caar yay ciriif xumaan noqon laakiin heestani waxay noqotay heesti ugu darnayd ee iyada boqnaha heertay ay noqotay waxay tidhi wageeda baaqsaday arintaadii gelisiyo halkaadigaaga guurtay yacni waa habar ahan maysa dunidani sidaad moodayo anna urugo yaciil ku idlaysan maye waxaa imaanayantii ina mooga sugaye allahu ka sugaye waxaa imaanayantii ina mooga sugaye allahu ka sugaye waxaa imaanayantii sagana heestaasad mooda in loo aqbalay loo aqbalo waka inuu ku adeerka u ahaa magaalada Hargeysa maanyar ka noqday wax kalood qaado dareenkaaga ku cabro oo wiil ma aroos ka qaaday arooskiisu ka qaad arooskiisu lafteeda arooskiisu buu ka qaad samad hayay haye anoo kaligeeya ka aqufna jooga ee kiishay nacabkaygo korkayga qabojay ka sheekadu hawaad sabartay hesta intii aanu qaadin wuxuu ahaa nin sharaf leh nin nolol ku jira ayuu ahaa heestan ba markaa loo dhiibay taa waa loo aqbalay markaas uu baabay oo noloshiisi baabaday oo aqal kiraa haduu ku jiray ka baxay oo adduunka noloshi ku adkaatay mar dambe wuxuu isku dayay heesta inuu xagga madaxa hore ka soo galay iyo duca Cabdiqays Baabari horta Cabdiqays wuxuu yidhi bari ma taqaana ninkii daa reer furay dad kama fogaade ano taydi bawdaran lay u soo degiyay dabbal siyo walla xir xafiga la dhig guuri guuri igu cilaalka afka hooyo waa hoodan waa horumar keene hiddaha iyo dhaqankana yan laga hawooline hoosa loogu fiirsado بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته كلنتي وراكسني اللي هانتي بداوضي يا شيضا قيمها قدرينتي يقايها بنقى بضن هلكني وهوريال كورباهين تصوماليات ايه هوريال 24 TV برنامج كنا هو برنامج كيني فابريب كفانكا داوضي يال برنامج كيني قبي هانتي با وحوكوس أبسيني همانتا هي سها أبواندو اي سيئو تيريان ولجد كستها لهاداني اي فنانين تونا اي قادان هي سها سيه ودعو يقوهان بله oo rabbina uu aqbalay daawadayaal heesahaasi ayaynu maanta si gaar ah diirada ugu saari doonaa faadumo ibraahim oo alaaba barnaamijkan soo wada jeedino ayay iga soo horjeeday faadumo barnaamijka ku soo dhawow waa mahadsantay waan dhawahay in cabdiqani in barnaamijku waxaanu maleeynaa heesaha in dekuhanta een heesaha had iyo jeer la tiriyo ama si dheeldheela ama si kibir kibir ama adoo cid u la jeega aad tiriso
لكن أما هبارة ما دعك كتري كران قرنا حق السماء يود عن قرنا ويسكره جن أيكوا سافر برا ها ها مركا لنوب وهجاك هستك هو بعد إيه نسوق بنا إنه إيه إلى هاي أخباري إيه جهانك قبت جهانك نقارننا وهس أي هرو قاعد شرتي مروه محمد الله يده هذا قابالة أما قبيال بل هستا نقول قصيدة هرتا مروه محمد الله هون حرسته وحش على يدين قف بيتعلاتي هسه هذا أنت بدنا تواوع عسوي كتيرة لكن هستني واحد نقطة هستي وقدرنا يده بقنا هرتي أي نقطة هي واحد تري قابالة بناه قاتشي يالله قالوا جنا كدولا قبالي قدعي وميل قباهي راقي لقاها يامو قيت ملاحا روح قاب شي قلين وكناستي يعني وها باركت قبالي بنا قبالي قلعي وميل قباري راقي لدى وجد باق صدي أرنتادي جلسيو هل كذي جا جورتي جد الله بيري أطبع تقاريدة وين حالك أدمي قبي علي ملان قالي جموقن قبي علي ملان قالي جموقن وجد باق صدي أرنتا دي جليسيو هل كادي جا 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 جا
كن نقطه هبار بي كن نقطه دربي تيف بين نقطه هوملس بي سي نقطه ان ما لها دور يا سيديتنكي ان سنك با دوني انو فنكي ديب اوو سو عليو مركا وا مركا مخان كور هدايي ان علي حمري ها قادايين دين غدغل غدغري غول ها فنك ديب لوو سو عليي او انت هرو كبا دحداي با ها سما غرانيس واي دحداي با بري دمبي فنك كما قنيد با markaasii markay imika fanka ku soo noqotay in ay la waqafalkii wali xog loo haystay way isgubtay way ku dhiman waydo halka ila halkaas way isqabsatay aakhirkii gubitaankii labaad may markii dalka dib loogu soo noqday ku dhimantay hadaba in faadumo isla heestaasi wax dib u soo qaaday safiya tusmo iyadana maalintii ba galgalasho ugu horeysay kolba ha waati iyada dacwad dheer iyo buuq badan ay dhashay wali safiya tusmo lagama harin wali sidiba loo haystaa واحد مو دهستا اي قاضي لغا راعي ان هستا يدنا لغا راعي مركا هاد يا جير اريغان اد ليداهي مر سمدو فرنتي با جيرت مركا ان هاد يا جير ان لغا دكتوناده اريدا قفكا قفكا ايا وناكسن وهاغ هستا لباد فاطمه انو سو قادرينا وها ويان هيس عمر دولو هورو قاده الله نحرستو هستا سو خلينا اسك دانش دانشو بل يدنا هستا قسيده كور هستا عمر دولو جعيل بو اسمي ولا ولي با كو وناكسن تهي نينكي هستا مركو عمر دولو هستا مركو قري ee u dhintay heestii ninkii qaaday wuxuu ahaa Sidii Cali Wanki maanta uu nool yahay oo dalaga wareysan karo heesta imi waxaan ka soo qaadanaynaa uun inay xabaar ku noqotay ha intii xabaarka wuxuu ka soo qaaday ha wuxuu yiri dadkii jacaylka ay qaaday dareenkaagi baa ila fogaaday dakhiyo naftay heshiyay waxaan daayay baan dib u bilaabay iska daasho dhulkaagu
إدي الشيء ولا الهي قتغنين وابرين تبا ساسو كودن تبا ساسو كودن تبا إستابو عاد عسيدي بابا كدول قاضي تحبدا بكي مودن بي على ممكن وحن لنا هي لها كوما أقبله إلى يدك كوما أقبله أكابد بعديه وأنا أجد الله كنت صادقة ها أنا كسي سعود فاطمة هسه صدق هذا برنامج كنا وحن فاطمة هسه هرو قادم محمود لاتو وحن الله يرحمه سيد هوري قبضه أوكي محمود لاتو هرت هسه أنت أنا قادم وحن شرف له ودلك وبص ريا وشرطون بكرة شقين ترى طب أنا نك فن كنا لقط وكرة ترى ننقل كتر أيوه هستم بمرك اللودي بي إنك استمر كده بعمر هذا كده بقى هذاي سو مقرنسي رياضة العروس إنك سوق هذا النوح كم ذا هيجان أركيو هن قضي حرد ديك سدي مهورينه وان هن قضي مهورينه وان هن قضي نعم أنا قا إدلون بين تجي سان ضروري تود بعرا ريجي هي إدلا دول تجي سو مقرنسي هيجان أركيو هن قضي حريتي دي هتسدي مهوري نيوان هنجدي إرجعنا ركيو هنجدي حريتي دي هتسدي مهوري نيوان هنجدي إريدة سي حباركا وحكمي دا آني قوهاو شان قبيو حقباي قارهو سيدي وريغا بدو دبيرو حلس قشين هو ذو ويغا حنتو عدلان هي هذا وجهبه ما هيستو جهبه ما هيستو علي قوشا قبيو وغايقا نو سيدي وريغا بدو دبيرو حلس قشين هو ذو ويغا كام يعني ملا أقبل أبي نقطة. على محمود لا تقول لا أقبل مركزو بابا ينولش يسي بابا ذي وعقل كره هدوك تشرك بحاي وأدون كنولش كوات كاتي مرضى بوح يسكون ده يهستي إنه حاجة ما ده حورك الصق لا يدي الدعاء. هيه. كهدي إما كيدو الدعاء دي محمود لا تقول له ورئيسته ولا هلي يدي الدعاء بدي بس آخرين. هيستي لفت هذي. وانو درامين لقى خاعي. إلا قى خاعي. أوشان قبيل إبلاي كارو. هستان داود اللي تحسن كده فينا هستك أفراد إيه نوجح كتب برنامج كيني وهس وهرو قاضي عبد السلام بيرد العشاء وانقرت لفت الأمريك علشان لا بد إن عينه قتبة لنا بل هستك سديد النجار هستا درين كيسو كوجد بيني أما قف كلا درين كديب كهستا تعال ككهستو كوجد بيني وحيري دعوة بيجو يا الله دق دق قاضيوايو لفتا دبرك عليسا لبا دينا عنا روح دي ماشا تشوغا بولا لاما ديلو دان تلاما عليو تاهي تاهي لما دقيستي هذا تاما تاهي لما دقيستي تاهي سلما دقيستو تاهي لما دقيستي دعو عبيبو يالو
دقاقي وايو لفتا دبرك عليسا لبادين عين قوتي بوحدي ما الشجوغا بلالو مديلو تلو مع اليوم تاريخ تهلا ما دقيستي هاي عبد السلام عبد الله عشاء هست عسى كم بير راجم بقى واقي وحنكور جارا للرغم ذي برتي وشيء جي أيوك كلاش شبه لفت نبرك عسى لبدي نعلوته برتي بوك كلاش شبه وعبد واحد سكسو عليه ولا واي وكتلي ساسو كده انت الله ونحرس ساسو نقدر بل معجزة ضائع إلهي سعد وضروح أقبالي كلام إمك هفاض ما نسلاجنا إن تايمك أفر تاه صادم صامرنا لما أنت يجو بتقبي هسان قاضي قال نعم بالله دبنا وحي أي سادة شدنا بقى إلهي كردي إلهي كردي إنك كم كأو حلا إذا كهان وهاجك أي نفاض مكسي سعنه لنعبوانه ذا لفتي ذي نمر كريجينا هس إن شناد بنو قاضرينا وانقرت عبد هذا الحال عبد قيس هس بوتري إريدة إذا وقاضو إن إني موجو قاضو هاي هس تاسو حلا إذا هذا نقول كوان صعدة وانا دافسره وحكو شراء إريو وعبد هذا الحال أولي هاي نقول برف لبان رابط إيه نقضوه دحين يقبل ودوح يقله ها بالهيس تقص سدي ذي أنا أبو حيرنا هرت عبد آدم قيس وحال لكوس على ما توار نوري استجوا النول دينا الهيس تانو كتر تبو ومعنا ما كينس مركه وحويان وضو رئيسان كرتان لكن هيس تو عبد آدم مركي هل كانوا تشوه تبيه توي نضبقنا حشرتي أما دو حد إن تشوشي سي نميتي وقبو يد حنا ميتشر قبو يد حنا نميتشر مركه وحو يري دول برف لبا دابدي نقدو دحاني يا قبو دحي غاكله دالني روي موغتين دفتان قبو دالني روي موغتين دفتان قبه ام دفتان قبه سم غرانيسي دول برف قدا باين دحاني يا قبو kalaraad dad dul baraf la muujoogina waxa barafkii taga bartii oo barafkii ku helay yurub uu tagay ha norway buu tagay laakiin norway tagay qabow daraadib uu soo araray waaga u heesta tiriina qabow iyo baraf iyo lama baaqoon dof lama baaqoon lama aqoon haaraan bay ka tahay lama baaqoon marka heesti way isagii ba ku soo laabatay abd qays bay ku soo laabatay aan ka sii socono waxa kale oo jirta hees uu abd qadir sanka waa heesteena lixaad هس عبد القادر سانك الله ونحرسته وقاضي وهستا سلا لا سفر باله تجيا بل هستا يدنا قصيدة وحيد داود إيش وقور هستا وحك قاضي مر تبوت شر سومالي ذا لوفدي أيوه قاضي مكتئ وحوي وحيا حيدين سفر باله تجيا يصعد هديرو صن قد الله ينو إن وذا سجاي صارت دوني دو تاودن سهيدي دو تاماها سبقية سريد معها سكر إيا محي معها واكري موكتاي سفر بالا تغيا إيا صعوتا ديرو صنع قدل خينو هنا ودى السبقاي سفر بالا تغيا إيا صعوتا ديرو صنع قدل خينو هنا ودى السبقاي سغيدة ميسا صوبات إيو سليد ماها سكر إيو بريس ماها عاني جيس براك إيو غيلب كولا صلي ماها كلب كل الصوين مع صبغ يا محي ما مدنا بما هبوي سهيديدو ها سهيديدو آخر وتوس الشيء سفر بالله تجي يا صعد هدير صن قط الله هاي نوين وذا سوق هاي نركه ساعه كهان كان نقطة كوا سيدا نك كتره أدو على أي حال هستي سجك كهان كون نقطة يسكون ركتي جبوتو كسر دافعي مقدسه يسون مدبة شو ودنا يستعج يسون وردون بالارك مسي قاري بات شيري ما شيرينا يسجك أو هردة أيودنت قصة ضد بدنو حيرة قاري بات شيري وبين لكن اسمه الهين ما كتحمر تكتاري قابك وتجي
كهان بيكون نقطي والله واسع عبد القادر سنك ده وضيال هل كان أدولي نقل السعطان وهوريال كوربعين تسوماليد إيه هوريال تيفي برنامج كنا هو فابريب كيفانكا إن فاضمو داد كهوري إيه هسي هوري بل هل كاينو كوير تشوشينو وانقر لن يرتا تنبينو كلينيا إيه غانا بلسي أينو ددوينها أتصنو ده وضياش أتصنو إن إيه غانا قرار الأغبال أي شيران واحد سوق قال إن مرسل موسى عمر هي هس لايدا هذا رارا أورتا أما روح ديو مانكا عمر رولد او حسن ظاهر اسماعيل ويرسمي ويرسمي ها بلتان قصيده وحي نوغا دعيسه وسامايس ارتا انو ويرسمه مر لو ورسني بان مقلو هيستا خيل عدعدو كل شو ظهورا سميبي لكن ان كان يرو كل كافن كوصو حسن نقطه ان قرخنده او دنيدا غاغلين ايو هيستي ودي مرسل كل كا وا دلن يرو دمانتا بو مكا هاي وا دلن يرو ولي با يران كو غورسدي او حاصل مختي مركا هيستي بو وديبي اسغا هيستي هلكيدينا وو ديغاي وحالين qotay mursal heesto ku qarxay dunida ku galay haye halkii uu gaaray wali kama soo noqon mursal hatta hadii isa soo taago maanta ilaada tufu wala aqbalaya bariga heesta sidoo ugu qarxay in laakiin isagay ku haan ku noqotay oo reerkiisa ba burburisay ha wuxuu yiri ruuxdayda iyo maanka uma rooni ka raystay kuma rabe hay rafin hadba soo rogaal cilinta ha ku raagin ورالي عن هلاي رارا أورتا عجيب العجيب روح ذي ذائية مانتا ومروني كالرئيس تيكو مرابيها إرافين البسور روغال ليلين تحكو راقي ورالي عن هلاي رارا أورتا aan nimadiisi way isku rogtay dhici kale dhinaci kale isku rogtay gabadhiisi isaguba way saseegeen haba isaseegaan oo nin iyo naagti way saseegaane gurigiisa buu ku baabiyay heesta baabis waliba ila active videoyada qaar halka heesta lagu qaaday khatrina way fadhidaa oo waa foreign lag fadhidaa meesha lagu qaaday khatrina uu fadhidaa way fadhidaa haye foreign lag fadhidaa ninka miisiga tumaya asma loofna isaga yak fadhidaa ee mursal erayada ugu sii daran ma taqaana wuxuu yiri la hashada riyaqina iyo reenka ilma dhaba rushaynaysa sida roobka ni rumaystay bay dumar rabaystaane walba sida iska socode waa raasin caadi ah raasin caadi ah sasafada riyaqina iyo reenka asal iyo rakab bina urahlaynta madaban rushaynaysa sida roobka rumaystay bay dumar rabaystaane heesti waxay saameysay qoyskiisii gaarka ahaa qoyskiisii gaarka ahaa ayay burburisay ha sidee u burburisay markaa waxa uu burburisay waxa weyn afkaaga laga raac soomaad maqan ha wixii atri lagu yiri ama hoostaada ma dhaafo ma maqashay hayse loo aqbalay markaa si u saameysay loo aqbalay ha mursal iyo qadri isku ma bay raaginno sabab ba meeshii soo gasho xagadan bay ku cadayn sheegayna oo markaa ha i raadsantan iyo reerkii way kala kicisay waa ku dib isku soo dooray social media wanaagi wax badan wax ka maqli jirnay waa hagaag taana intaanu ku dhaafno faadbo in bal waayahay waxaan jecelahay heesahaasi guhaanta ah inaan soo gabagabeyno balse waxa jira fanaaniinta dambeyda ayrta qaar badan oo heesa guhaana qaaday laakiin waxaan ka soo qaadanaynaa awalaadan haye hees guhaano qaaday wulina aan noloshiisa ka muuqan laakiin ilaahay waa aqbalay karoon leenahay ilaahay kuma aqbalo sax in heestaas waxa weeyaan digniin baan u dirin awalaad aan ku waramo awalaadan horta maanta wuxuu joogaa meel wanaagsan anuu horta intaan ogahay noloshiisu waa nolol wanaagsan in horta isagu maanta aduuna waa buuxa dadna waa buuxa haye oo isaga laftiisa heesta ku qarxay dunida ku galay de waxa uu sameeyay maxamed cumar buux waa heestu gabadhiisi hore u qaaday ahay tusmayla wadag aminay waan ku tabayay tabakalaya kalgacal qosh tiriyay tusmayla wadag aminay waan ku tabayay tusmayla wadag aminay waan ku tabayay ha waa ki heesta u qaaday ilaahay sideed caruur ka siiyay todoba waxay tahay mooyana wax dhintay wax nool ma kala cadayn karo waa beel buuxda maanta maalin uu yiraahdo anoo kaliya dacwaale ma joogo waxa weeyaan heestaasi wuxuu yiri anoo kaliya kaa ku fay jooga ikiishay nacabkaygu
كركيغا قابوشاي واح كالوت قادة ماد ويدا أروس كابل لتشوغي فرحادي واح كالوت قادة دارين كاغو كو عبرتو ويوين ما أروس بك قادة؟ أروس كيسو كقادة أروس كيسي؟ لفتيد أروس كيسي بك قادة الله ياي هاي أنا وكالي قاية كعاكوفنا تشوغا إكيشي نعب كايغو كركيغا قابوشاي كاشي كادو هاواد سابارتك ولي بيريه كلا كسي جرو ولا يهي ولبس داسات كالنتيدا ومخليسا كالنتا دانا حدا دادو كبخدو المهاغا iyo waxa soo galay walaalka hata kaalinta aabahaadu ma buuxin kartay laakiin adiga gabadhaad guursatay kaalintaada ma soo bixsanay Soomaalinta way agoomowday ba adla u baxsa kaalin badiga shi habibi kaalay kuway nooshaydi habibi kaalay hesta aan waxaan oran lahaa aan waxaas kaaga dambe inaad guursatay kama xumi anu gabadhaada hore iyo adiga ba aqoon baan u leeyahay marka xitaa liiseega dhiganeysa waan ku garanayaa een markaad maxaan ku yiraahday fanka galeysa waan ku garanayaa caruur baad ahay beel buuxda ilaahay ka dhigay gabadhaadana afar baa lagu baneeyo iyada iska daayay laba kala wani ku harsan hadii aad adigu marka aad iska dabari karto oo marnaba waxaan leeyahay anu xis adiga kuuma jeedo laakiin waxaan leeyahay cawaale heesta hees ku horjeedo duca intaad maanta dunida ku nooshahay qaa ka dabage hadii kala hadalka aad aayar iska tiri marka waxa weeyaan adigu jacaylki waa laaya ku dhiga tiray un baad iska burqatay laakiin ha dhawtoola waxa dhici karta inay saameyn kugu yeelato maanta hees duca ka horgeeyo qaad waxa waqtina waad haysataa marka bal inta aan ku soo dhaafno Faadmo daawadayaashu waxay isleeyihiin maanta waa maxay habaar iyo wax la aqbalo bay wadaan bal kuwa duca loo aqbalayna inaan soo qaadnaan jacaylahay kuwa ducada loo aqbalay ee barbaraadnay iyo bashbash iyo barwaaqo hees ay qaadeen aad moodo inuu ilaahay u raacay kelimaadka afkooda ka yiraahdeen aynu soo qaadanayna waan gartay heesahaasi waxa ka mid ah Cabdiqays oo inantiisa ugu duceeyay sax Cabdi Aadan Xaad Cabdiqays heestaasi uu leeyahay in ilaahay nin caasiya cududa kuma geliyo ilaahay nin carabado kuma bado oo inantiisa ugu duceeyayo ood moodo in loo aqbalay inantiisa ducada bal heestaana iyadana wallahi Cabdiqays ta intaas oo heesood buu sameeyay qaar ku haan noqdo iyo qaar saxday marayba marka Cabdiqays wuxuu arkay inantiisa oo kortay aan ku waliba sheegay أمين عبد الله هاي أنا تاود الشيء أمين عبد الله هاي ورشة أمين عبد الله حرسي باود الشيء وأخذنا عبد الرحمن بحق هو يك ولا ليه هي إن أنت وح أرك دا كرت هي ودن جوردونا آه جوردونا هي وحيلي الله إن أنت عسيمال درني يلا إن قشة أقد دعي ما كهست ويدير تهاي وحيلي إلهي نن عاصية يا نعودك وجلين إلهي نن عربدن yaanu ciriifka ku surin midan caashaq kugu noqon yaanu carafba ku geyn noloshaadu caarcaar yay ciriif xumaan noqon إلى حين عاسية يا نعدود كوكلي إلى حين عربة يا نعريف كوكلي مذن عاشق نقل يا نعلى كوكلي مرشاد عرعا يعريف ما نقل الله أقبلي إن أنت نمعاضي ما أنت قرصتي قشي إيا ألان كاكو ترتا ما أنت بربر كودعينا مع بها دي هذا قادو دي بدي قيسي كالي مركا وميان ليس أوران كارين مركا إن عبد القيس وتغي دي هستي هورين مر رويس وشرحي ونوكا برف كالي تغي ما إن أنت لا قاضي إن أنت لا قاضي إساكا سواء عرباسك برف كيسك جاي يمدال غان شوغا دو عادي سو برف يوكو تغي برا ربا إن أنت نو أقبلي مع إن كيبا دو عادي لك بضي oo isaguna maanta nolol ku nool de wala wada ka baday hala wada ka baday marka Cabdiqays isaga ergidiisi marna baraf iyo kureyro dhalinyaray boogti dibta hal baray la galay marna barwaaqiye baraarama ku galay marna waxa ka dareerkiisi ba ay u barwaaqaysay u barwaaqaysay aynu ka socono heesta kale inu soo qaadanayna
كواس هذا هاي ندك يهوري بل ندك دمبرة هيس من لو أقبلي بل أي نكون نقول إسلام مرسل لفتيسي مرسل موسى عمر إيوه هذا عبد الرحمن بل هيس ترى يدنا نقول عبد السيد هرتا هيس تن مركي وده قاديين مرسل غير بول هايو خد ردي إنه صار دافني بوقبي هي إن هذانا نبي أقبلي يوم رأيكم بيت جنين هل كان حواجه في الصحبة يكون يرتمي دور يركي يسوي يرجعدي هيس ت أبوه أنكو كايق أنا دعيت كوسو بحيسة wuxuu istusay hodan oo socota in heesta haday wada qaadan ku soo baxayaan ku soo bixi karaan marka ilaa waxa weeyaan waa lala doondoona eelka cida ka dhaaminaysa lala doondoona markadna guursanayso cududeeda iyo waxba la eegi jiraysa inama arto u dhasha aruur awran noqdaan orgiga xoolaha reeraha kale laga soo qaadi jiray geel waa la soo awr qaadan jiray marka heesti abwaanaduna way u cid doondoona hodan oo marka qariib ku ah halkan day oo muddo badan la maqnayd iyo mursal buu u dhiibay waxay tiri abwaan ku dhiibina waa laab saarax أبو أبوك ودي بوا على بصالح ميسي جهاز تكوب حي سنة مرسل قديس اسمه هي بدنا اسم العقل كا أدي هذا با اسكو عرف اسكو يلان دونا إرجيد معك بدها كم بدها هدان دايو دراركو أركين هدان دايو دراركو أركين ما دمن الله شايوين باي قدي من ديرين ما دمن الله شايوين باي قدي من هدان دايو wali babayd ka dambe ayay arin ajeeb la ku soo ku sii dhigtay waxay tiri intaan dursugaayay dhaqaaq xilligu yee bismaa aqalkeena u taag dhidibkiis oo inoogu dhaqso inoogu dhaqso intaan dursugaayay dhaqaaq xilligu yee bismaa aqalkeena u taag dhidibkiis bismaa aqalkeena u taag dhidibkiis isna wuxuu jawaabay isna wuxuu leeyahay da dhunkaasha qaraad dad ba ka dhame hodan ay dhankaaga adke waa taalla waanan diban anoo ku dhixin allah waanan diban sheekadu ku dhamaanay waa aqbal tubaal yiri aqbal tubaal yiri dhunkaasha qaraad dad ba ka dhame hodan ay dhankaaga adke maanta wakada wareerka adisan u buxoyaga wanaag bay ugu rugmatay hees oo hore u qaaday maxamed mooge ahmed mooge laftiisoo qaado oo aad moogdo in loo aqbalay abdikariin ahmed mooge maayir magaalada hargeysa bal heesta wallahi taas waxay noqotay kuwa ducooyinka xagga wanaagsan isu rugay ayaa iyadu noqotay ku haan ma aha dhanki wanaagsanaa bay u shaqaysay sama garatay marka heesta ahmed iyo maxamed baa iska daba qaadeen waxay ahay ahan mayse dunidani sidaad muddayo anna urugo iyo ciil ku idlaysamaye waxa imaanayantii in mooga sugaye allahu ka sugaye ahan mayse dunidani sidaad muddo ahan mayse dunidani sidaad مدعو ونور ويعيه كل لسان وحائما نيتي إنما وسوي ألا أكسوي وحائما نيتي ألا أكسوي ألا أكسوي آمين إستغنى هستا سد مدع إن لو أقبلي لو أقبلو وكاين أمكو أدير كوها المقالة دي هرقسة ما يركن نقضي takala iyagu iska ma hadlin wax wari waxa imaanayanti ina mooga sugaye alla u ka sugaye aamintay halka sayanta ha ma fardi ku gaabta wehagag halkaasi waxad mooda faadumo in waxad mooda abdiqays hees inantiisa ah iyo waxaanu sheegnay hees isaga saameysa sax والله بهيسود برنامج واحد مودة وضدك يهوري إنه كسر قادم هيسود عبد غيس تشيل كدمبرة مرسل بعد مودة إن سنا لبا الله أكبري مد جهانة يمد دعاء صلى بيا لبا بها بدل نجت تحسن دو حكته سيناعي إن هست إنه قط مسي برنامج كينه الدعاء ده بربرة لأن الكسر جب جبين إنه أنا قلنا شخصيا أذكر حسيني وهس مري المرسل إلى هوا أكبري يضرب لبا تحوق لي هيسطه المودة إريدي هستا إقلب يجين يده كثير إني لهي وقبلي هاي ستاسي وحنا وقت كروحنا لمرال بل هاي ستان وقرأ
هرتا مريم مرسل شرف يعسي يداري كنول لكن بريه خلاف كدعي ويسوق حدا تبوتي تمي مركا تبوتي بالرواية ذا كل دكتور هاي هستنا بريجين تبوتي قصة ما يصير يعني شعل هاي أفر كات مارس يو كتيرتي هست ها ها رواية هست تبوتي اللي قصة يو بريو ذا شركة تبوتي واحد كذا نفطه ده اسمعي العمر قال لا بكت طيب قاتل دوف كذي هاي يحسن قولادي هاي طب ضيضنا إن وأيه بكعيري عهور يريرنا ويودتي مرك مالن تاو حي كربرتي تتكودي حيتال مرك الله ضنيدا يحمر شوكتي ده هالي جيي ها الله مريان مريان تهاي ها إيه مرك وايوه عيري هالكل قدافع هاي مرك هوا حي تري إن كاستور رفض قبل ما تنا نسلي هاي هاو شرير كل بعدنا أنا جاي غوران تهاي روبي غدا اي مركر رماسكو صبحو مركر رماسكو صبحو قبل هرير كهان تان ويلشونا اسراعان أنا سرقة وأروبة كيبا وكعي وشقيا طبعا أنا رفعت كيبا كبحر مكتة وعتري أنا سرقة كرة حيستو ملوعا ولبا إرتشا لي قدبا رليا رير كيجي إني عتري خوني إيه هذا إن وهاك فاضمة قنتي إيه قبل قبدي برنامج كيني تشوفناه وحاسو هسه نصوت المرة هبار يدعى بره ضلني يرتد دمبه ما حد كله تلهي وهم كله تلنا إياه وضع قاعد يقول كهستين أتكت جواب كمحمى لكن أدو عدو شيء ده حضات قبل كترس هبار أو كلا أما أدهس كترس وحي كامو مقنانا يعني مرة يسمد بفرنت هجرته أدو إسكو كاسو رجيا سمعت كرن مالن تي قاضي قوبيال ميلان قال يقوم قن مروان محمد نعك عسي يشرف له طارة تكم به سمعت كرن مركز دمنا هون ليس بين نقط دب يقرب من كسوس كسود حقاري أبو أنتي ولا على حرقي سنتي كان ولا يضفن كهدي بلوغ سو علي كبريد بابا يسكو قرط مر مر لبعض بعضنا إن الدوية يو هل كاي هل كاسي يسكو بقصتي عطنا ويسكو تمر لبعض كبي كتكتي مرك هي سها كهانك أما إري حتى قف وقف بين عادنا عدلا شيدو هذا رفقة كترى وحلا يلو هذا رفقة كترى أكثر قطعي ورالو يلي مرك شيء كذا أنا قول عدو لو واحد نقول عينينا روح وليبا إرتشا لي قدبا رليا رير كيجي إن عشري روني إيجو يرهدان سياسو كلو دعيست مريم مرسل الله حلا يواكو السلامة ولا شغالة كونغور ابن مريم وسلامنا هذا بدوضي انا وحن انت راعينيا ضد ما انت واحد جري ام امسن هيس الهي ما اقبله امسن بما انت جري انت هي صوت البرنامج كانت كسو داوتين يا قار كلو كسي بدل ايا جري او الهي ما اقبلك داوضي الهي ايات قران وحكوري فعال لما يريد وين الهي والله وحو دونو سميه شيطانك هيستا
النجا الدين كنوعن إلهي بوضع له جيبي اسمه ولا كيس يسوك إن تحامي هذا بقى واحد كده ساعده أن صمد فرنت هاي كم ور هاي إنه ضد كواحد خنت أن أدو ليا بقى أفرت هبي إن محل اللي قدام بقى اسمه ودنيها وإلهي وسودجو هيس على على إريه ده هيس على على كان سومالين واحد وش عش هاي سومالين واحد وش عش هاي هيس على على كبر كحسية هيس على على أما بوهان الدقيسين هاي دقيسين إلا قاضية عادي كان كويا هشا يو دقيسين دقيسين سمع وبي ولي دونتون يا بعد دون بالوجرة ما أنت يا بنك إذا حبي أنا أقبل كرفا ضمه ما هو أقبل كرا هلا قاعدين أقول لا ما هي ساعة على سبب الفرنت هاي يقولي من أحاديث القراء الدين تلقو شيء غير والله أقبل يا تكلم واحد تصارع ما أنت كنا جناي كذا بقاتك إن لا أقبل كرو هدي لا أقبل مروى محمد واحد مو ذاك بقول لك ما أنت كشيء إن صفية تسمو تسمو الله كسارة الله كسارة إنه قف وقلي كان حتى كتبه ها إيه عبد القيس بابري أرتى عبد القيس وحيد بري ما تقارنا نينك ضا حرير فوري دات كما فوقادي أنا تايدي بوطرن لي وسو دقي نبال سيو والله حري حبس قال لدي وحيد وحيد يقو على الكام نينك ضا حرير فوري دات كما فوقادي أنا تايدي بوطرن لي وسو دقي لا حي سنايسا خدنا اللي بديب لا جد تير لوجو لو تشو لوجو كحرين هاي ما تقرن سل الله لرو مثل اللي بتربات هاي لا جراب راح هذا لا جراب راح إنا يا هاي وحد إنا يا هاي لما ودا اللي بيجي مرير كرير كود ولا ذي هاي نمان النول الدنيا أن لحين لو يجيل ما تقرن سل الله لرو مثل اللي بتربات هاي لا جراب راح هذا تادم بلو سود هاي تادم بوك صباح تادم بوك صباح وعبد القيس يسوي بقى افكي سيسكوت ولي مرجع عبد القيس نوح السلام من هذا اركي ماكو السلام عبد القيس نوح الله انها الهي عاف ما دي عمر نري عيب هذا صوبان وحيسكو برامش نشري درسك وحورن شري إلا درسك عايدا طبنا والله سيا الله سيا ما حاهلي طبنا ما دي من اول بقى من اول بقى دايب وين دم يسترن عبد آدم داود يا البرنامج كي أنت هسوق كده يها فابريب كفن كأويجن محيي كوج بجبل ضلك كجتكنا أيها ما نفسي ما إحداني مكانيك إلماينا يبلينه ذنما لينه إذا هي واو داوود يال سلام عليكم نبت قليده